اساں عاشق ہیں تیݙے چہرے دے، ساݙے نال توں کھل الوایا کر۔ شالا حسن جوانی قائم رہی، سوہݨا مکھڑا یار ݙکھایا کر۔ نہ دل تڑپا نہ جھیڑے لا، نہ میکوں روز روایا کر۔ بھل ݙاٹ تے عاشق جھوک ساݙی، ملی فرصت تاں ساݙو آیا کر۔ جیڑھا یار وی نانگ دی کار ہووے، اتھ سنگت یار لویجے نہ۔ جݙاں کہیں دی ذات تے سدھ پووے، ٹپ ڄاݨ کے یار کھویجے نہ۔ بے دید اچ نہیں ول دیداں دی، اے مفتا وقت ونڄیجے نہ۔ جیڑھا شانی ہاں تے ݙنگ مارے، اینجھے نانگ کوں پیار کریجے نہ۔ اے حاجی غلام حسین دی فرمائش تے ݙوہڑا اسپیشل۔ جیڑھا پالے نانگ کوں گود دے وچ، کردار دے بارے سوچے نہ۔ او موقع تے ݙنگ مار ݙیسی، اعتبار دے بارے سوچے نہ۔ اتھاں نانگ جگر دا لہو پیندن، بندہ پیار دے بارے سوچے نہ۔ جئیں شانی دل دی منݨی ہے، برا یار دے بارے سوچے نہ۔ ایویں پیار اچ گھاٹے آوے دل، بندہ آپ کوں نہ پریشان کرے۔ ایں نانگ تاں کہیں دی متر نہیں، بندہ اپݨا آپ دھیان کرے۔ کوئی شانی گھر لٹواوے نہ، نہ گھر دا گھر ویران کرے۔ او یار نہیں کہیں دا یار ہوندا، جیڑھا ڄاݨ کے ول نقصان کرے۔ ہݨ تکڑا تھی نہ بزدل بݨ، ہݨ تکڑا تھی نہ بزدل بݨ، ایویں نانگ ݙنگیندے رہ ویندن۔ کہیں نانگ توں جوڳی نہیں ݙردے، دل روز ݙریندے رہ ویندن۔ جیڑھے عشق دی منزل ڄاݨدے ہن، ݙنگ روز جھلیندے رہ ویندن۔ اے شانی کہیں دے مخلص نہیں، اے کوڑ کریندے رہ ویندن۔ توں ڄمدے بخت نشین رہ ڳئیں، توں ڄمدے بخت نشین رہ ڳئیں، اساں ڄمدے حال زہیر ریہوں۔ تساں پاتن پیلاں پیریں وچ، اساں پاتی پیر زنجیر ریہوں۔ انصاف تاں کر توڑے زندگی بھر، بݨے فرقت دا فقیر ریہوں۔ اے ݙوہڑا غلط تھی ڳیا۔